सेहत तंदुरुस्ती और जिंदगी अता फरमाए और सरकार नहीं आए ड्यूटियां इस तरीके निभाने रहने
میں بڑا مشہور دا ممنون ہاں انہاں نال پیار اساں کیچے نا آلے رسول نال اساں دلوں پیار کرنے ہاں اے سب تو بہترین عبادت ہے کہ آلے رسول نال پیار کرنا یہ اساں لوکاں دی خوش نصیبی ہے کہ آلے رسول اساں اندر موجود ہے گلا نال نال ہونی رہ سن پر اساں نظم جناب ضیاء صدیقی صاحب انہوں نے سلا کے نال تعلقہ بڑے پیار والے لوگ کہ انہوں کی خوش آمدید آخنے اور جناب علی گڑھ تو آئے ملک خدا داد خان صاحب انہوں کی ویلکم آخنے ہاں اور جناب میرا چھوٹا عزیز ملک فری وہ بھی اس غزم وچ موجود ہے میں انہوں کی ویلکم آخنا تو امید کرنا کہ تساں پر سکون طریقے نال محفل سن سو اور معزوز ہو سو میرے بھائی جناب حفیظ بابر صاحب تساں کی بڑیاں اچھی اچھی پیاریاں پیاریاں گلاں سنا سن تے شعر کچھ اس طریقے ایک آواز کی تھی آواز کیڑی آکھیا بزم ادب وچ آ کے ویکھ لو جی کیڑی گل ہے بزم تیرے میرا نام ہے کہ تیرے
سونے تیرا نام حاضر بھی تیرا تے سارا بھی تیرا رائی چلیا تو دور دراز چلیا آسرا تیرا لے کے سہارا تیرا لے کے نام تیرا لے کے یا رہی کیونکہ تو رہیں گے یا رہی تیری مدد چاہیے تیرا سارا اس مقام پہ بچایا ابراہیم میرے سونے ابراہیم خلیل دی حامل رت میری دکھانوں کری گلزار مولا چیخا گلزار تو بنائی زیادہ گرم کی محبوب کی ٹھنڈ بھی محسوس نہ ہوا اس نے بھی نواستا ابراہیم منظوری مالک ہو جائے تو پھر کیا ہوا آدم جن پریاں سر انسان کا ہے انسان درد دل کے لیے پیدا کیا انسان کو یہ تو پھر ترستی ہے ترستی لیکن اچھا مالک تیرا فضل شامل ہوا تو میں یہ چاہا کہ آدم آدم سن سن بے تڑپن تو میری پار اوتار مولا آدم
پیچھے شراب کباب ہوئے مست سالک مست وار مالا بڑا پیارا شیر جس نے سامنے گوش گزار رہا میرے دوستو اللہ نے ہم تو سامنے گوش گزار کرنے میں ہوں ایک اور شاید اللہ نے ذات نال مخاطب ہونا تے کیڑی گل آخنا او تیرا عجب ہوئے نظام خدا بندہ مالکا تڑا ایک عجب نظام تیرا عجب ہوئے نظام خدا بندہ پیدا ایک اور ہو گئی جین والا تک یہ قرار کرتا آخیا ایک نشانی منافقاں دی او کر کے وعدہ تے کرنی نہ پاسداری اے شکنی کریا نہ کسے سورت او کم خاص پروردگار کردا شکنی نہ کرے آئے کسی صورت وہ کم خاص سے پروردگار کر دا اگر کسی نال وعدہ کرو تو اس کے نباؤ ورنہ کرو ہی نہ تو کیڑی گالی آخیا کل نفس ذائقہ تل بہت بڑیا آئے اس گل دے ساڈا ایمان کا گل وہ کوئی نفس نہیں جان بچا سکتا پاوے موت سی روے انکار کر دا کیڑا چنگا تا کیڑا ماڑا سب کچھ جاننے نے باوجود اسا ماڑے نے بسا جاننے ہیں آکھیا ٹھیک سا یارو جاننے آئے کیڑا کم چنگا ماڑا کم کیڑا او کی جدا سزا کیا کھول دے تو تھی گائے میں محشر بازار کردا کیا آج ایک میرے آج ایک میرے دماغ وچ پیا کھٹکا او میں تیاس پریشانی وچ پھس گیا او سر نپ کے بہ گیا وچ خلوت اس بارے سوچ وچار کردا کھٹک ریا مسئلہ بڑی دیر مگروں او کھٹک ریا مسئلہ آئے بڑی دیر مگروں او فرض کیتا کسے پر سودا ہے بانا او قبل وعدے تو نظر دی گھڑی آ گئی او کیویں فرض پورا خاکسار کردا قبل وعدے تو نظر دی گھڑی آ گئی او کیویں فرض پورا خاکسار کردا کیا بعد از مرگ دا میرے
फिर आपू ये फैसला कर लिया इस नतीजे पहुंच गया शायद नहीं तो दगी का बात है आख्या परेशानी तू बाहर निकल जा आ एक गल दसा कि काम कर सजना सपरो शुक्र दे एक दायरा ही उसने अंदर बंद रहो तेरी परेशानी नाल भी हो जाए कि सबर कर लै क्योंकि इल्लल्लाह मा सबे अल्लाह आख्या मैं सबर कर रहा तेरे नाल फिर दुनिया का कोई बंदा भावे ना ना हो अल्लाह हो तो फिर किसी की लोड़ नहीं पैनी आख्या करके तनाई भी बेशक गई जा सोच जरूर क्यों कि सोच से तना लोग आख्या कि पहले तो बंदा गल करना गल करी तो फिर गल रुपहरा देना तो फिर गल लभनी तो गल जिस वे लभनी तो फिर गल बननी पाने सोचना है सोच विचार करना है एक और काम करके सबर शुक्र
گل پھر اس نے وچ اس کی نہیں سما گلا اے سما جسی تے پھر گل بن سی اے سما جس ٹائم دلی نا تے پھر کیا ہو سی ڈائمنڈ والا کیا جیڑا نکل کے آئے تو آ وچوں او تے بو نہ کدی دوا نکلے تے ڈائم لہر دریا تھری کدی اے کدی لہر تھی نہیں دریا نہیں لے لکھنا دے لکھیا آخیا دل وچ اس کی تھی وہ سما جلا کے
कोई सड़ार को रखूंगा तो तुम्हारी भी नजर पी जाए बड़ी उठी है کمرانی عطا فرما راجا بھی جی گل اس رہی ہے کہ رزم کر قبول دعا میری یا پھر آخ میں تیرا خدا ہے اصل جگہ اس رہا فیض بھائی کہ میں کتاب نے اندر پڑھنا سا کہ اللہ تبارک و تعالی جڑے لوگ اس نے بارگاہ وچ اس طرح دعا کرنے کہ یا میرے پروردگار عالم تو رحیم ہے تو کریم ہے تو کی واسطہ اپنی ربوبیت نا تو کی واسطہ تو کی پیارے محبوب نا تو کی واسطہ کل انبیاء کرام نا تو کی واسطہ کل صحابہ نا شدائے کرام نا اور اس کتب ولی امدال جلے بدا اتنے واسطے گانا نا اللہ تبارک و تعالی جبرائیل کی حکم دینے کیا ہے جبرائیل تو جا اس نے آگ کی جن تھوڑا جی آ رہے اس کس کی رہے تاکہ یہ ساری زندگی اس طرح منگنا رہا ہے تو میں اس کی تھوڑا تھوڑا کری تا دینا رہا ہوں بڑا پیار نال بڑی محبت نالے منگنا پیا تو جینا کل منگنے نا چاچ نہیں اللہ جبرائیل امین کی آگنا گیا جبرائیل ایک ہی باری آئی نا کی دے یا تاکہ دوبارہ نہ منگڑ انہوں نے منگڑا بھی کی پسند نہیں ہے لیکن جس طریقے نال بھی کوئی سنگال کی تھی کہ واقعی اپنے آپ کی صحیح کرنا پڑا وہ اللہ بندے نال وہاں کو نکڑی گلا اپنا او تلاک کرنا ہے شوق زبان رکھ کے اے برکتی کوئی کول نہ بایا تو لے او مطلب بھی آئی تے منظور آؤں گا
سور چڑھیا او کیا نے کربل دے سرے مدان اندر تکیا کمبے دا کمبا کو آیا تو لے اب کیا کہ جے تو عاشق ہے تے عشق لے میں تو دسنا کہ منظر کس طرح بول کر میں آکھیا جے تو عاشق ہے عشق دے مار پینے مایوسی کفر ہے مایوس نو لیکن میں تمہیں دسنا کیڑی گل کرتا کیا اور نہ مایوس ہو بولے قطرہ نصیب ہونا تو شروع ہوا اس کو پیچھے اصل ڈرامہ لایا رہا ہوئے گلا اصل کرنے والی یہ آئی ہیں کہ یہ سمجھنے والی ہیں یہ سوچنے والی ہیں باقی سارا ڈرامہ ہی آ والا آخیا بندے یہ گل دس عاشق بڑا بننا ہے جڑے عاشق بنتے وہ تو سوچیاں چڑھی ہے وہ تو رضا پر رضا